kafi. Ya ta kabira in ni dan de hayatte dan bina Allah ta hino da lagani de sab o hasani de fadugo gate madade har kanke he o ru ko te horita e gate ay kabira de hayye ma Allah ka khina na madura bu tikkan ya dun ati ni ka un te di dan bina la gura an kun ko in ni ni mo dan ti di dan mo kana habir ka de e mo di gara ka kabira re jala ni ko yo ata kabira man re de yette ormi ori sale tiga lagi tabi kila orang badin alaba beraja di namu ini kita ko ade ali ni kabo tuba yang ti ori ni kabo lagi di dite di jafa ke tu oja babu dan pada hebur uji kala halu ini kita ko moraga badal alaba di mala badin ruk ke ruja ruk ke ma beta aida ge tu ini tu mulmul ni ta kabo yang hanal ni jira tuba ko den muda tu ini ta sabaje tu namu tare nabda daga انت كنت من الطعن لانه كان بقمه جرى بقمه جرى ايش اذا رماد بجرى ايش الرجل رجع لقد ما تغضى يخبي جانا قمتا كان جدي في قروف ملي دون الطعن من هو اللي اكبر خبالنا بعضهم فوق بعض الدرجات المكانها لما اعطاك هو ايضانك ان ربك سريع الاحباب اني لما تعليفها بلما تعليفها بلما تعليفها اذا غرمان الضيطاتك وصوني في فردين اسمكو قد نترى السيهنا ليسوا برعما الله ومخنا تهدون ومدل كفه بوخار لمن يدور فقاتل إن ربنا فرين لتأتي عيني لمن أصاهد وإن الله غفور رئيم لمن يتأثرنا ليه تجابي جلن جلاء تباسي سيرتا فالنوتي رهيم يجسون جنة جيسا كذلك الله العليم بسم الله الرحمن الرحيم عليه الأمين صاب سورة عراف جميل Arah di bawah arah itu jual aja juga. Jual itu kau mesti berjual mana jannah asyik, orang jannah asyik azaba itu ajaru. Kalau jual arah berjual itu jual lagi jangan ada di dalam kesannya akan tahu pasti jatuh hutangnya. Jual arah berjual itu bakal itu orang itu kau tu dia tu berjual rabi jangan ada jadi tu nanti kita jual lagi. Arkansatan kahim, tinggal lemu. Kalau arkansatan itu jannah tak kau tu. Ini boleh ahli tu jangan kena kahai jima asyik kan leh. يبنى اونا جاء الشيخ عزيلا يمسك ويجوغا دور مهيد على المياه حمر رامون قرين كجيسا للبدا بسم الله الرحمن الرحيم عليه لام صاد عليه زاخي عليه مخا تقلوخا عليه زاخي جانسا عليه زي لام زي مين زي صاد ربيكم عماوا كنادي قيسا كما قرآن من جئ لتكر ما قرآن هلا ايراب الرام مرتبات ليس خبرها ليسنكو عليه زي لام زي مين صاد مطاع الله عليه قو Kalau ni kau Allah ini jiran tu, tapi sah kami ini kau ini pun jiran tu ni. Apa ini kau kabur sah ini tu? Kami syarat dari aja ni. Apa yang mana begitu masa kata? Quran ini kau ni. Harfi di bumi sabdetan alifurrah. Kebanyi orang kata di bumi sabdet ini tu. Di bumi sabdetan kerana mana muka tak boleh orang kata sama orang baru. Lihat ni mungkin betul ni. Quran ini kau ni sahaja di bumi sabdetan alifurrah. Bukan ni aja ni. Aku ini kalau mana mana yang aku rawat dan terima, tinggal dari mana? Kita pun mungkin lelaki kita mungkin berada dalam keadaan kuli. Orang tu kuli dia Muhammad ini hadis pada ni. Kalau ni berada dalam keadaan abdam tu, mungkin kita begitu curi jarak kanan tu. Hari ini ramu sana. Rabbi ketiga dah, bukunya dibaca sahaja Quran dibaca kalau ni tak boleh ni. Hari ini ramu sana malah. Makanya tiada lah alih bilah minsal. Har tulis bilah Arab itu betul video ni terdekatkan. Orang itu kan mahal berapa dalam harga tapi harga harga berapa tu? Hatta kena nampi je tu ingin beli. Hatta nampi rabbi jawab dia hendak cuci cara. Hatta ni jangan. Kena orang nama kerja nak. Kita pun ingin lagi lagi mana? Haja. Kami nak arah itu betul. Kami haja itu betul. Kami Muhammad itu betul. Haja. Muhammad kita ni ada dalam tempat itu berjuta berjuta. Kita pun ingin lagi lagi. Kata Allah Bijiya juga. Allah Muhammad, Ibrahim itu nafuh. Ibrahim itu kita nak berat. Nabi ilmu nama asal asal tu Muhammad itu tuh. Ibu lahati itu nabi kita berat. Ibu arta nabi yang dibo. Abu Rahul war kan aja cara itu kamu. Nabi yang war kan aja hulun berat. Kata kita kita pun ingin lele. Kita pun nak sih kamu. Kalau aku sih dari cara jadi ni. Quran akan Muhammad anak ini je sih kamu. Kalau aku Hintun si sabri kaharajin Mubu tekei sakti Quran lu kuyang gandib Tuhani dibba tha Tidak jannah Harajin ni Yawani ya gandib Yawani ya gandib Yawani ya gandib Yawani ya gandib Tidak jannah Eh
بد لتنذر به، كتاب انزل لتنذر به، ان المسير بشرف الى بابا بن تكون جنتين وذكرى للمؤمنين، ان الاسلام ربي تتطهر اعمالك اذا جنت لما يسوق اعمال جسان ان ربي تطمن به ادم لم يلقى فجنبت يتجه التنتخب سيلتك ذكرى للمؤمنين جريمين من الكتاب القراني يا ربي امني في دقيقه الامنيتي ابي رميت جلاله ابي انا بدي انا عندي في جيتي خان المجلة ومسيح الزنزرة جلنا عذاب ليس جسوس كتاب نزل إليك الله يكون في صدرك هرج من يجيج أن يجلت من يجل من يجل أبوه من مكتسابة معنا سكتنة الله يكون في صدرك هرج من كتاب من أنا جدا كذلك يسمي ومهيني في إخانة جمجنا للا ننتين في جسوحي مؤبور بجيني أنا الرئيس كائنا الزبري جل جسوبة اتبوكي جمجنا في جسوحي فقرانا خمسين في جسوحي اللي كنت تنزل بيه لا لما جاءت عذابة تقجيته وذكرى للمؤمنين إن إسلام ربي تقيد درانو أمني دمشو تيريبا هاي أكيد التنزل بذلك اتبعوا ما أنزل إليكم ربكم كتابك على حبيبي كتبني كتابك على علمنا ما سلفني كتابك على أنبياء لم سلفني ربي جد أبوته اتبعوا ما أنزل إليكم ربكم كفر أبنك الجوغة نزل دامعا ولا تتبعوا من دونه كتاب خنديسة كتاب ربي خنديسة وقرى مجو خنديسة يقول ولا تتبعوا أولياء من دوني دي القرآن أبقى تنك أرى أمونا مجو ربو أنا كتب إما دي وفراهين أرجو كين دي تشعج التاولة مرة ما جدت ما نرى في تجيج الجزء نمني ولا تتبعوا أولياء أولياء قلت كمان ربط قرآن جاء ديما ولي جاء ديامين عاد قرآن لقرآن كما جاء مونجي نقرأ ربا مبيتني ما أعرف جودة نمت بقوت وقمار رأيكي بيجي خبيري تجيني بيات وقم يجي بباتي المال ربي حقه مني أقدر من رجرة إذا أجد عدم جورة جيبا قمي بالضرة أكيد يتوني اتبعوا ما أنزل إليكم من ربكم كتاب ربي مليك في رأيكي أمنا فإذا قبل جوخنا جاء ديما ولا تتبعوا أولياء من دوني كتاب خلي تجاري كان يجب ما تذكرون ليكي مليكو يا بليسو غير الجميلين إيجا كيف تنوزي أوكو إذا جاء هركا قبطا بالله رجل بركي جلال إنه ما إنني كان من مثل سير ما مجلت أبو تزيزو إسان ما ترى جكتي لبي جاز مقابل ليكي فيلا يجري لبي شيش خصفيتي أما هذي لبي شيش ليكي قبني يبقى تفلتي ما غزا ساجة إبر إيجي نبال ليكي بقى جي ولي نكو رسكتي ولي يخنا بويتان وبوضا فريكي كتي خيني بل ليكي يخان مقايدة عندما كانت أتأكبر كيف هذا إيسا فني يسوع المسيح إيسا من مريم خجر رسول الله وخلمته ألقاها إلى مريم خجر لديك أما سنقض الأزم الراح أنبياء جنسا كيسا شانم ورمرة بسلام محمد إبراهيم موسى كليمه وعيسى ونوسا خذوا من الأزم العالمي إيسا سليم من المرد بجيء أكم جنب ويتوين عن جاجه أنت كنت لنا في التغذير وأمي رأي لي هندي وهو أبو إيه بيتنا في الدودة دعنا ربي جاء عادي ودتا ودتا أفضل فخايا ودتا سريت لكتو ما لفقنا جاز القبيتي أنا جاء يوجد إيه في البيت هو إذا سهى أنت قال له ما في نفسي ولا أعلم ما في نفسك إنك أنت الله مغيبي أنا أموه كمين مين جي إيه في البيت وتركتي أتي ربي تقول كمالي جريه شوطر يقين من البيت أكيد نمين كان كان كموجود بدي منه الدكتور ليبر كبيرة خيالي وأدران بعد بس كرامة بعد جاء وجمع بس هي جدة كذي يا غير سوي رجال كي سادي مفا أرمين يامي إيه ما بدي تفي هذا كي تجري كان عندي فلما تقول سيدني إذا برا ربي أنت تقول سا سمع في تبغى تبغى أبغى أمر مفا سمع في تنا خذ نا أنا إذا نزيل ملء يقول تي أن كرامة أنا بس جاء تاس يا موجود كافي إنسان جنوب براتنا وجد قبريل هي ميكائيلي هي أمام المدمرين جاني جلت فيها وقت من الغر قبريل قد بيشو غيطان إبسان سورا سابر إسمه جانا قناة وزرزر المتابة جاني ميكائيلي كان مابر كان عزيز أعنتم أدللتم عبادي لا لا أبو قبريل إيه إسم دور منيانا أبو إحبوه إسا نيني تجيكي بجلتانا جاني جلجبه خلال جاني أعنتم أدللتم عبادي إسان مدللتم مالي جبينا كريتين إنني كأتنا ولا جدو غبو سيدورة تكين كان أنني كان إذا قبل إحاجب مجيسو بي أكرت إلا ربي إذا بل يجري لنكي إذا أبدا تتنها بقد أبو جيسو
gaasaha nabiga namarad geysana baryaamu isa rakishuudhaa jeyka qayalaa jidboobii lid muumina muumina namdi jidbe namni wariyii jidbeni kafralaalla calaamaan shaqaayaa buhubbul awliyaay calaamaan ammoho sa'aadaa hubbul awliyaay walaakin nin tarijaan waala taqnoobiidiini kuni de'e dubbii inninkan daraja qabanamuu daraja rabbiti iyaaman achumaagad niisin xiqqeesanna ormaaf inis dalka tarjaani iddoo kana dhaaban male kuno qur'aandikuma kana dubbadeekya muhammad kitaaba kana naasi erge duuba falaa yaqun fi sadrika harajin minillah ahoogan jasuni dirri والنبي أرنا من قصاته في جميع ربين فقضاء إيساء في جميع جمدان عريها جسته من صدع في مياه ربي جاء أقول يدون جواد الرباسي اتبعوا ما أنزل إليكم من ربكم وعلى ما ربي يرى أبوك خليشات جي وما أنا من جلد ما ولا تتبعوا من دون أولياء وما أخذاب أنا جلد خيشاريت وليجين وطاعة أنا خرم يزين على قليلا ما تذكرون إذن أشياء جمعت جيش تمام ربي خنم ربي نمونا من ربي يقول فاجلت أبوك فرقا دلتو عندن دوجتو في ما يبرد الله قربنا سما يتعلمون وجه من المسكين عقل من ربي في نمي تخلي على ذلك إيه خلنته تسر فرقا ليك قتنا يا خبير رفت بلو فرقا قبوتي في انقلتو واصبر لك الرافة لتيت الناس أفوك انقلتو من نفر فوق جزيت وانقلوا برسي كنا أبدا عدي السمو خلني لا إلا خلنا أنا بجالة جي نبي تجيبون طرحنا لترى بجيو ضدي أغلق ذكرنا كنها وكم من قرية هدوا لبيتين أهلكناها على جيت وجاءها بعثنا لما توهيدا كان بداية شركي جدي هدوا الآن برعا من مجرى شكي فجاءها بعثنا عزامك يا بياتا هلقا ويش علي رفجة بيهدوا الدنيا تهدوا ترتين من جمع يا دي روش والالنا لما لكنيت هني مجرى شغل لما لكنيت هني بدي خان كيفي والله إنما ليك برأيامنا إذن أخذت قلتين كتابة ربي الفتينو خانت لهم جنات الفردوس ونزولة بهم إنجيل جيتنا خبرات بردانو مكان جيها برسو فين جيمالي إذن كن أما جمو خانت لهم جنات الفردوس ونزولة خالدين فيها من نبكشان جنتا وأنا حكمك أولا أكما بنيه كبرتي الفردوس جانين قدسانيه مانا قبضاني لا يغون عنها ولا بكسني يارتي تلتنو مني لما هو تفاوق من الغرب رابين لقات تنبر باجو خجلنا ذا اتنو تيشن سنينجي خبراب بان عبر نمش ربي شرق في جمو فجاء هذا اصنا بيات الله هيد مرجي خاني سامي هرري بجو خجاء اتنا القن الرام رايجي ازام نتبو لا غلقن او هم قائلون خانمو يرد او كيف بلا لي سامي برك ابي سريج ما بضا خايته فهم بطاق تيت ايه جدا قدد قلب الرجي هنجي رجو خانا وهو قائد الثاني مقداره قيلوا لن بيت عنه لكيه لفاني جي جبتوا كنينك بيحجوا دوبة بليت ونبا لكيه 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 نهر كاكبا جندة ذاتي نعم فما كان دعواه من دعاهم باسنا يا ورمزوا كربي من جيني جي ايكا ستي بونا جماع مبالا بتاتيتي ربي من جيني جي ايكا تكتي تقيلة بونا جي ايكي تبلا يزبرا خايكا ستا عيسا نزامي دبنا نتيجة ايا إلا أن قالوا إنا كنا ظالمين وبي جدون بتخالتك يا إيرو نماخر إبوي كان ما خسقه في عمس يؤدي سهر رميك تكتين قالوا جاهن ليك أتين الله أقل ما جاهن جمهر بوجة باتين من نعمل قفا يا مايا سلامة سلامة الذين أرسل إليهم أنا في الدين في يكا خطبي سلامة سلامة نيكا خطبي إخانك كان حفر سينا الذين أرسل إليهم أرمان أبيات هم دول أرمان أنا خائد قالي سيسا إيجي خطالي سيسا إيسا إيجي خطول خديجة خموسى خيجة خديجة خيبراهيم خديجة خيجة خويجة خصالة خيجة خديجة خميني خديجة خيجة تفاهو ارمى سميز دوبتوني طعمة سميز مال دي لفتنيز كما بروتا خيجة سميز ايه سيو دمتي فلا نسألن الذي ارسل اليهم ولا نسألن المرسلين يسميز دوبتو فنطا عجني فلقاك ارجسن فلقا رأوشتا اتنسا إبلا براغا فتقا أبلغتو جاني بمني ishi orma tentemo dilli konka kanatti dami chakan magala ta gote atikara asiske dilli bitu serra gabate tentemo ni ani kama kiyani ni la hala na usanna alayhim bi ilmin hanu man dehu la nukbirannahum an ilmin bima fa'aluhu tiyadak khani dehu ima juizan lalan
مالك وما كنا غائبين أقول إيه ولا نسأل عن الذين أخير إليهم بسنين قاعدة أبو كتاب مثل محمد القرآن على سنين بفين شكل أوك عربي فكتنا لهم ترجيت شكا هاتم من قرآن جيتي بسن كان قد تجي مخانا بانا ذا غطي في جالب فلا نسأل الذين أخير إليهم إيش مخانا كمونا تقدر إيه لغا نقافة شكا بويتان ولا نسأل المرسلين حرماء اللي محمد سنين قاعدة ما جرخنا قاعدتين كتاب جيتين قاعدة فلما أستنى عليهم بإلمي أثمان بيقود أما أكم في أجل ينبير أكيسان مريض نبير إنه إجدر بيها ويسان إجدر بيها لا وإنك أعمال اللي فاقين دبرتي دقاتين كافت ناجي وما كنا غائبين أن حبو انجروا حبو محمد حبو أنبياء موسى حبو انجروا برجل إيه؟ إبلاغ الرسول وقام سلسة أما اللي أمم خالياه وانت لكم أمم قبل الله قهر أمم قبل كافت والوزن المويا قاب والوزن المويا إذن بيان قافة أسان بيان إثنين قافة لخسامة إثنين مدف نيبودو بيان أم بيهران أجي ستاتي جميل نيجي أسوني يوم السؤال المذكور فني أرحق أدلي دا سستيرني سني أدلي دا وان تبون براك الرحايا من تاتو دا إنه مكي واحد انت لدي من قبول انجيرو وانا مو بلغة انتواج مو انجيرو والدبرتون أبو بقو مجرد ديجا لديه برداج رضاك من إتاني من رضي بسني إكيبي سننجاني أكسا ننجيرو فمن سقلت موازينه نمي نزاني ساء الفاتي ديجاسا نمي قيامت ديجاسا ديجاني متقي كبائرة لا كبائرة لهم لا متقي خجان وليجي لبيتاني دي وليجي سنك كبائرة لكم أبو مغلطين جميجي رجان الماس وكالك خيا غناس نجي وكفار الناس الله بيتم ما ننجر وخجوه نجر رب ما ثمينه متأيخا جان حسنان ثاني ميزانة القرى خايا يبالتها كفي كان النور وغي كان في نوز الكفة الأخرى فلا جاو الله لسي كفة غائر وغسنا تبالتها وان كب خد بديد يجب كبتو ملك لكم ما نبيسا وبر نبيسا ما نبيسا ما تبيسا بر ربك في كفة قوة من التوينيك ونجا بعدين بلي تبقى مكيفون فيني تبقى في أنه كبائرة تهدين واجبة تهدو من نموني بيخان جعل قتل سيوزا قبل النفس في والزنا في والطريقة في وشرب الخمر خاني جريمتي وان كان انتهي انت كبر هل اللي جاء نفسي نمو دل وانت بسل بيتا نمو دي سفرمين دي سجي سلام نمو نمو دي سجي انها سناتي سبلا سيواتي جاء سعاني شنيني سامي جن سبيل لا نور وار ايغا سبيل ايغا بري دو دن مغالا في خنات الجل ايتو ابو زوري فقط دي خرزا مي جيتو خبوني جن ما في دو زوري فدي دو دن جبال دي فقط نمو حقا ما خون وان مغربا في ازي دو دن مي حقا وان مغربا في شايد دو شايد نهيتي وان شايد في سبيل دو سبيل لين نهيتي دلقات لاجي تشو سلاسة نبرتا نمتن نور راحت اجي تشو فيني ودي برات غيشي والوزن يوم إذن الحق بيان أهل سن قافت ملايكة يا أنبياء قافت بفمتة قافت بساني حق أفضل سكولة موازين ونمي تلتون من ذا رجريف تلتون ريف ومن جعب الله سنت الله وإذا مسالة جي نمي ربين تقفى جي هاي وان قال إذن قطني كتب بار بدين تقما كتب حقوق اللي ما هدر بلالا حسران ويدو تابينتي فولايكم المفلون نجابة في جيب جيت شما أنا ورقا خلنا ميفي ورقا نسا ومن خفض موازينه لا الإساتي تو حسنامة ما من دلقين بعبادة إساتي سيئا من بيت فتكا كتبهم لا ومن خفض موازينه أولئك الذين خسروا أنفسهم إساتي من بلا إساتي فتاري مالك بما كانوا بآياتنا ظلمون فأولئك هم المفلون نمشي ربي دقيت آماني أبدا ميزان نساء الفاتون تبو جنة مدقة نمن من ربي تشرف فيه إساءتي بتواتك تسرت جريجي إساءتي في ظهرنا خفض موازينه أولئك الذين خسروا أنفسهم فمن نفس خسارة جناني من هيدا إفديش خا مال أدي خسارة من هيدا إفديش بويا جارتين دبرد دي كتا جارتي شا تقاهو دراس أسس تغرتي سينا يقول دول لي ساتي الدامبار إشي دبرد دي إشي أسن نما آرسن تشكي ناهون آرسن أهلا وسهلا جيتوا أسس دلي قول لك دولي تسف قول لي ما يجي قبات السيد سيالي سميت أبيخا لما تنسي كنا قبل لهم تنسي رسال أهلي سميت الخصى بيا جماع وقلوا هذا إني جماع بخل اللوك أني جماع جمع شمع بتفاوي سميت إبقى كادما كانوا بآياتنا يزلمون
مالك آياتا خنوان اللي جو دي دي شركي دا لقيت إفي إفقو إيه نمني بدي دا لقيت إفقو إيه ملينا مغلي الكبول لقد مكناكم في الأرض جي يا المانا ما يا المانا آدم كنا يبكي كنبابي يا قد إيه تنزل فلسة بشار تشي يعني كنا يجمع دابو غدبونا برتخانة عن بامان رجرة يوزا منا جارو فيتو وجعلنا لكم في عام عايشة جنوت سلسة تشي إسمي قد أبابا إسمي جراتو ليه أنا خان أبونا منا أشي ولي عم تنيجي ما قد أتنيت فيها تنسل فإذا يجي ما نقوم تنيا تملي أبو دوت على إسمي قد أتعب أكن تيسي أنا خدت تيسي قد فكما نتجارة ناسي خان وجعلنا لكم في عام عايشة فقد كما نجارة نجراتا فقد بعد فني بجلتان كاني لما تشكرونه والله كان بتني شكري انا قوت اني جيت قد اكل النبي قال من كان يجيب من في الكبيرة نما اسمين قدنا اذا تجي كمان انا في والله بركني في كان يجيب ما في غريب كان بت سبب ابو ني خانا اسمي قد انا ما لي جراي يا بر بده بنجي ومن جبر الدم اوكي حرار راكه من مين اللي في زمان ما وجود اني بقى فتخست من دول اولياء الله يملكون لانفسهم نفع ولا ضر قرانا تقبل لما شغلنا من عرجي في القنطان قرانا خانا خانا نميك بتاع الصغير بيا قبل قرانا خانا الناس قرانا خانا حدود وهذا الميجي السنة يودا لزمالي كارعو فدون يقول الميجي اسقطة ورانا نقرا كان مكنن اقنا ما جاءت الخدو قوالي الميجي بودا ما رأو نقرا اقنا الميجي طبعا ربا هذا ما لرا قرانا قرانا يقول الميجي اقرا انوان الميجي ايقل فين ما لنا مثلا يقول الدليزو فقرانا نقرا انا ميجي برزم منقر قرانا كيجي هو قرانا كل ولا فتغزوا من دون إلا من رب السماوات والأرض وما ذاك يكتب لما لا نقدر يا موني تعوجي انت من جيدي بركة تنتان من رب السماوات والأرض ده شيء كان تواجد الكتب فمن من الخبير اللي ولي اللي موزن عبدها جوها خان اي مؤون وري خان اشوفاه اي مؤون يجيب خبيرا اومي نبي اومي مرايكا اومي ومي اومنته قل قل الله جيب ولا فتغزل الدنيا دي مزوكة لبدأي تنوط ولي لأملكون لأنفس النفل لن يتفيت من ترأيك ما يقول عزي جو تغزيها خليل متلقم الجبتني مقابل ليس ذني ما ناسا خانا قرآن دبت وندب بليزو رويدا خانا وندب جب ديجو ويسانا كان جيئن من الله أفلا أقول الله وكل من جبت ديجي ولقد مكناكم في الأسعانات إسمي قوية تتكتن وجعلنا لكم فيها معايش قليلا ما تشكرون ولقد خلقناكم انا في سدس الامي انا ما امي ان ادم نات امي هاول في بيير ثم صورناكم دوب انا في ادم بيير راتل شغيشة اسم كان اسمي فيني معايا ايه ادم بيقوني في ايدك تبقى اسبين شيشيه ايه زي جنة ثم صورناكم على مذرة واد ذكيه وتفضل ثابت أمي ثلاثين دوقة خيش دوقة ساقي سجرت خبجة سر ولا ثاني أنا خيش كبجة خنا دي ثانيتي مغوق خيش ثاني إيش ما ولي أبتني ما رما قفتا ولي جيت تناجي دبوني فيه ثم قلنا للملائكة اسجدوا لآدم جي إيه ولقد خلقناكم إذا ليش أمي جي أبا خيش مبوط لآدم ثم صورناكم في ظهر الأرض الرابر خيش دودة ساجر كمينة بو أصول من دبيتي يكين جاني بي أصول من دبيتي يكين سمع قلنا الملائكة تجدو لآدم عبا خيشا كان سلام تاخر ما جيني خبجان كان أقول لنا الفاتح ربي من خبجي ولا الفريدي ملائكة هنيا نتنبي الذين لا يعصون الراء سيبتك ويفعلون ما يأمرون خوار ربي ملائه الدلعي نسون سليل سلام تاخر من خبين جديدة ساخر سبتي ففجدوه برجود دانسولي قبراني ميكائيلي أسرازيلي أزرائيلي أرشوه برجود دانسولي ومن ملايكات يتقلن كنظيم إلا إبليس أبا جاءني خجانين لأنني كان مدرع آدم جرت أوليات جرت فروانيات وتنيني جدري بيق ملايكة إذا ميت توري لأنني كنت البكاني أفاد رضا جبه ويستي أسيب بردوري لأنني تقول أسيب بردوري إيه أبليس كوني بر انا تمليونة تبيدورة تجيسا نسو آدم من تلتلي ولقد خلقنا الإنسان من سلسال آدم كنبي الرهين ومن والجانة من قبل ورمو ما تبقي شريخ وانيات ذات ما تدر ربي لو سائدون من نار السموم الرهين اوميجي من جسم الدبل بلا رأوميكم وضرني الترانين ومن ايه يا ربي الآدم الرؤومة وذرى درجي قديمة
akan membagiin dia jual balai sini bukan bergini juga. Mereka cukup duba terkanker hati ini ke iblis kumkasa dan terkanker tak kali urat betis gode isa tu malaikat di bulu jisai jenis isa sang kita ini roda tadi eja namni azali wabar mota fi ibadah namun kaku esci beda jenata namun gaji tu universis kudu bosan iblis sana berapa berakat ence orma jenis isa beda sanit tinggal di bulu jisai amata madius tadi dua adam kurang jepala sama malaikat seperti itu, anda tidak bisa di malaikat berkita nerasa. Bukan berkita nerasa, mesur amat sama di tempat padura, kan berada. Kami sikit berkata, biasanya yang akan berkata mengukuran, ila tayyara fijeti di Apollo, sami bahan aja nih, bahwa dan jambi berkutu, terus kari dirgi buat, arah deh, kita. Karena itu, kita kembali dalam kebuasan. Nani kisim gaza tani, sefer wajah sosok muzik haka eti. Nama kejelah kan malaikat awak ibadah gede berkenaan ke semua ni, sebabnya arsip kafan nama tu kepada aku pada syifat itu awak sebabnya, sebabnya berkenaan tu menjadi aku sedang tahu, pada macam rasa amat aku maafur tak bisa jangan tak kisumi tay, kisumi jangan tak, kami rizwan kami cipili kita tidak boleh tanah dan terjaga, nama cuma kan hanya karena itu kalifan pada sih tinggal ni, dia tahu dia tidak hidup bersama kita ayahnya saya. Yang kena mengikirkan, yang mengikirkan saya yang disuruh dia, sehingga dia tanya saya aja itu. Kan malaikat saya mau dituruh ke malaikat, saya malaikat idamnya. Sehingga ini cuma kena ini dia cita rakyat ini. Ini jahil untuk kita khalifat yang jenang. Akan isi umat yang menikmati tenar kata dia cuar. Bagus karena boleh jamal pada kan. Malaikat boleh nanti lah. Boleh kan nanti, eja nanti cuma orangnya. Atau jangan lupa yang mengikir sebuah syukur dimana. Nanti dia namanya kan. Habadi dalam umat gue, kita akan kita wanamu sebuah mukaddis. Mesti tersebut ada di sana lembong. Nabi Khaji. Kau kata nego. Karena lain yang menurut dia, kau maka bunuh di jalan ibar. Semua tahu ini asal kami malaikat jahat. Kan lego itu nego di dek. Nabi Khaji. Baya alam dunia. Umat suruh maka jimatum dunia. Orma bata umkani kubang kajet tersan. Umat suruh. Nabi Khaji. Umat suruh tajan. Mungkin saya Adam terhirti bersih se. Dan saya nimbay lah. Nahimah. Mungkin karena ini kiburin kan. Ini Adam mesti para asis. Saya tak selantahkan dengan mencet kami raja itu. Iblis dubaha. Illa iblisa. Nidhi di. Lagi akum minas sajidin. Kala rabbi niji iblisin. Nanti bawa demi capani. Dari ini amam meka suresi. Nani amam mandir meka sae. Jansumi jannata sahih. Singkal lima. Bas iltid tu nak kerani. Hiltid saja nanti bawa ikan ini. Hiltid nama lebar nanti bawa ikan hari ini. Habir nama lebar bawa ikan tujuh tubuh. Anak itu menganggur kerana amal hari ni, jelek jelek tak kandar dek ini. Singkal lemba, dekan mata hari tak kau bunuh mata, marah mata, hari hari tak berdiri di tubuh. Anak itu langsir jadi, wajib kita kami bunuh dalam dalam mantan. Bar ada mukhanu, wajib kita bunuh dalam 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 cukup ni akhir tiar. Anak sudu, adil ni, lah sudu bertahan tahu ibu bapa. Mal nami wajib kita tu, nami wajib kita tu, nama tu kita tu balik tu mungkin jadi jadi mama kerja. لا يمنح هذا كما تاهب بل اخي ما يحب لنفسه واحد سيد يا سيدي انت وريد في سيد بلدا سيد ملك بل مش ايه انا قلنا ايه جت والله يا مثل بيت بذرك تيجت ملك ما انا مش مخي انت مبيت تيجت والله كل دين السعيد سيدي وانا في جبت جبت مو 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 Kami nanti enak lah. Izin, nanti kita nak tidur nak selantah kerja kerja. Odeh, izin kau dah silau tu ada selantah nak kerja ni. Odeh, jadi ni lah. Ia baru tu kerja lah lagi. Anak itu nanti cerita ni selantah kerja. Nanti cerita korang ni saya mau tinggal rasul. Itu bukan tujuh tu. Eh, izah ini juga. Al, anak saya rumun kalau kami minaru, kau kalau tahu minti ini ni Allah. Anjar hello. Narin jinjing juga sakit. Wajan meningkat belum menarik. Kamu juga kan mengger lalala. Kalau ibu yang nyesai. Tidak ada. Kata walaik ibu sama orang lain. Saya juga ada bibir-bibir dan belah negara ini. Asin. Ya aku khabir ini dalam dia khayat. Dan bina Allah kehilu dalam ini besok uhasani. Besok juga kese. Nabdabi akan cehe uru kese. Khurisa ibu kese. Ayah khabirat kese. Allah kau khilang nama durabu musikkan. Jadi, apabila kita mengambil dan dimulai sebulan itu, ini hidup anda tidak mungkin akan berubah. Baik, kamu tidak akan berubah. Jangan berubah.
ಕಬೀರು ಮನೆ ಹೋಗದೆ ಇವತ್ತೆ ಒಡನೆ ಓದಿ ಸಾಲ ಸಿಗಲಿಕ್ಕೆ ಸಾಧಿಸಿಲ್ಲ. ಔರಂಗಾಬಾದ್ ಸಲಾದ ಬರಗಾದಿರಲಿ ನಾನು ಎಲ್ಲಿಗೆ ತಕ್ಕ ವಾದ್ಯದಲ್ಲಿ ನಿಕ್ಕಬಹುದು. ಜಾಸ್ತಿ ಓದಿದ ಬಳಗೆ ಸಿಗುತ್ತೆ ಇದು ಜೊತೆ ಹೊಜ್ಜಾಬಾದಿ ಭಕ್ತರ ಹೆಸರು ಉಚಿತವನು ನಿಮಗೆ ತಕ್ಕೊಂಡು ಹೊರಗ ಬದ್ದಲ್ಲಾದದ್ದು ಮಲಹಬಾದಿ ಎಲ್ಲರಿ ಜನರಿಗೆ ತುಂಬ ಬೇಕು ಫಾಯ್ದಾಗಬೇಕು ನಿಮಿಷ ನಿಮ್ಮ ಮೂಲ ಬೇಕಾದ ಹಣ್ಣ.